زي أفوت ميديا سلام طعم هبلنا بستفلالي بوتان كونتاتن كوينكم دلوقت أفوت ميديا تكاتول كبراتنا كبرانا الناس عتيستوارد هو أنا وزينات تحيزنا لكم قريبنا لنا حابرات عن حيثكم سانا كون بمدام نابا زرزراتهم تسقاقرنا أب دوباوي مبرع سودان بستفت أمنا يدرون متقعت 27 سبات يوتون كم زحلف كابت بوتازوت تبتبت حبيرام هو حتى أب معراب تقراي سقومتي كوسد عزيزون بريزيدنت سياسة فوركي سرعت بلتقنا كوينات أوجلنا اللو كبل قليت اللام بريزيدنت سياسة فوركيت مال سوني مس تلفزيون إيرترا بزغور قال محتت مس بروجكت ماغاز تأثر بوليس أمريكا تمر إيرتران أمريكان قداي سودان إثيوبيا تكايد زلا تختخوي ترخاتات أنصار إيرترا زمدنا مس هاجرات قبطن سعودان العيلو تزاريبو أبزبيتاو قدايات وان ستوسن قدايات زستنكفن تخون نزم الكت زمات وسنادينا لنا بخالي وقان أبي أحمد مستراو قجل الأخ كم سدد تقليتهم نزياتو من كالو تقدستي أواناوي معبالتات كلون نايم سنة تنحوم ببريزيدنت جزاو محرار تقراي جنرال تادس ورد استمرح قجل له جزاو محرار تقراي أب كتما شرن داس لازز تفلالي بوتاتات عدتي السالط له فلا ما عدتهم أب حفشو هوسبيتال سحول جميرة مرلوم حفشو هوسبيتال سحول كابت زهو زلا قلقلت بزبلت درجو زحلو نكخاونن بعتو مسرح وساني قبل بريزيدنت جزاو محرار تقراي جنرال تادس ورد قليتهم حفشو هوسبيتال سحول نعطال زلو راي عوت المكبار ناينا وحوان استراتيجيك تلمكل ويقباز والدما مكتل بريزيدنت هايتامواني لا سفايم توسبيتال كابعن وتوتيو زهو زلا قلقالتات زناد كوان تخونه بزبلت زاكت أنا هارن صوفن صورين قلقالت كهب كله كربارة بالوز والودما حلا في بيرو ماين إنرجن تقرأي هاي تتخلي قبل مدن يوم أوش تشدش توارح ترح لعل سلسة شحن شميتنا ديتا تاب حفشو هوسبيتال سحول كمز ولدان لعل حدا شحن حمو شميتن قليلن كبير المدبحت كم استخيران هكاد سرحت هوسبيتال هاي ترمياس قوش حبيران اتوي هوسبيتال لعل خلتمي لون هزب قلقالت حكمنا كم زهبن كابزياتهم توم لعل حمو شميت شحت مزابلت كم زهون زحبرو توم هكاد سرح عمين شوعات ميتن 50 وقنات قليلن كبير المدبحت كم استقبرن أبزي هزنا يزلنا عمد دما لعل حد شحن 350 وقنات كبيدن قليل المدبحتي كم استقبر له مزخ اخيرا اوش تشدش توارح طرح لعل 3 شحن 600 اديتات ابت هوسبيتال كم زولدان اما علتي استحات 10 شعات اديتات اغلغلت وليد كم زرخبان زحبرو ايتي يرمياس عميت شعات اديتات انتموتا لم زمن دما هبصنو حمام نيران كله زكال حكمنا ولا كنت تتقبرلن 3 اديتات طرح بوان وليد كم زموتا قاليطوم هوسبيتال كابت زلو بزوله صن كيسرح حصرت بجت مهلاو ادلاي زبل دغاف كغبرل دما صوي عملهم ببريزيدنت تادس استمرح له خاب استفلالي بوتاتات عدت الناس سالت وزركب خوينم لو مدحر ساعتن صباح نون كم زغزل تحبيرو الله أب تقرأي حقا من قصة كسابزي تمرتم تقارو أب هاقراو مخكر كومشن إثيوبيا كنساتف أي قبانا نكبل ودبنات إن تقرأي فليتهم إذا استقلت ودبنات إن تقرأي أبو اللي كنا تقرأي ملكيتون ميدياتات أبزهاب وأنا مبرهيام تبقيزاو محدار تقرأي ستات أيشا قوباي زتن من ردان بركت زبالو كفتتات ولا كوانتالو من تتو مرح تايمان تكنبل تقبلنا ينا دحر مبال بقيزاو محدار تقرأي ستات أيشا قوباي زتن أي تسقو عنتن حقافاين نتن كفتت كم زلو دكتور دجان أبرهام أب هاقراو مخكر إثيوبيا من قصة وكلنا زلو أمبر زغانا بوليتكا ودب تقرأي وكيلو أبي إثيوبيا كزاته قباي كون زبالة ودبنا تقرأي تقرأي ناي تقرأي حقا من قصتي كساب زي تمرتة تقارو أب هاقراو مخكر كومشن كنساتف أي قبانا نكبل قالي طلاب بحقكم لستو قبان قدرتنا وزيت بموساد أكال تغزالت انت تقارو مخان زخاخرو دكتور دجان مزقبة ناي تقرأي تقامات بحق مبار بمخكر كومشن زملا سايكونا نيلام مزاعزات تقرأي زملكت جيزاو محدار أمر رح سراوي تكون ودبات بوليتيكا نتقرأي وكيلو مسخون أكال نكزاته يحقاو سلطاني بلوم دحر مبال تقرأي بحقاو مرت أبيلا من قست نتام سرقاقزت شو زمرت من قستي نتقرأي وكيلو أبتكم شن كساتف كم زغال حبيرو ملون حوحات أب معراب تقرأي سقوم تكوسد عزيزوم بحيل استمزابل هزبنا وحسب زغانا من قدنا مربتكم اللاسن كالوت رح يزال مفتح كون زغال كبل ودب حوحات قالي طلام هتوت إذا أفتح زت قال باز غط على سلاحته وجونوسايد بزل قوة متودب أو زوت سمنا ملختي أكالتها بالعل تقرأي استوجب كل جونوسايد أورا تكاموت صرف هزبنا هفتون طريسن توحيلو كم مربت مزابلو نخبيد محبرا وكل تساتحو أبازي زخف كنتات من باوري ركب كبل يحبر فلايد مات بحيلي كم مربتو كفنا على استجابر هزب زوام معراب سلمتن نحمش تعمتات أب قدار كين دخوينو بتميتن حمامني هالغلو زبلت ودو زنو على خوينو خالي استرف زنور هزبي ابز حزوان مربت توريرو محدر استنفاسينو بتميتي موت لكبل نتغنتات يقلت ابي قرباوان تتقمت محبراو ميديا زخون مناسي ازي اب ماخلات معقوب زغتل زلو حصر مكرا مقلهم صعبو وسن حقس كركب كيلي زبله ود حوحات تخونه جن زياب كبيد محبراو قللاو زل حزبنا زغاطمو حدغا بني حدا وان وفر زفتح يكونن يلوم وانا وحجز محدر استنفاسن بر زلا مفتح كونه يخلن كبل ون قاليصلام تزلا مفتح
ክኾን ዝኽእል እዚ ብሓይሊ ዝተመዛበለ ህዝብና ውሕስ ብዝኾነ መንገዲ ናብ መረበት ክምለስ እንከሎ ጥራሕ ዝበለ ውድብ ሕወሓት ነዚ ድማ ሕወሓት ማሕበረሰብ ዓለም ክብደት እቲ ኣብ ልዕሊ ትግራይ ዝፍጸም ዘሎ ጆኖሳይድ ተረዲኡ ሓላፍነት ብዝተመልኦ መንገዲ ብሰላም ብመሰረት ስምምዕ ፕሪቶሪያ ፍታሕ ክረክብ ብዘይምርብራብ ብተደጋጋሚ ጻውዒት ዘቕርብ ዘሎ ኢሎም ዝኾነ ግን ብሰቆታ ማሕበረሰብ ዓለምን መንግስቲ ኢትዮጵያን ህዝቢ ትግራይ ንምጽናት ብዝሓዞ ናይ ጥፋት ፖሊስን ላዕላዊ መሬት ትግራይ ተወሪሩ ኣብ ትሕቲ ፀላ ዝርከብ ህዝብና ይቐተልን ይሳቐን ኣብ ዘለሉ እዋን ኣብ ማእኸላት መዕቆብ ዝርከብ ህዝብና ድማ ብጥሜትን ሕማምን ይሃልቀሎም ስለዚ ማሕበረሰብ ዓለም ብፍላይ ድማ ኣደራደርቲ ስምምዕ ፕሪቶሪያ ዝኾንኩም ሃገራትን ኣህጉራዊ ትካላትን ስቕታኹም ኣብቂዑ ናብ ተግባራዊ ምንቅስቓስ ክታትው ዝቐፀለ ሰላሕታዊ ጆኖሳይድ ጠጠው ክብልን እቲ መንግስቲ ኢትዮጵያ ዝጠሓስ ዘሎ ስምምዕ ፕሪቶሪያ ክኽበርን ክፍፀምን እጃምኩም ክትዋፅኡ ይግባእ ንብል ክብል መልእኽቱ ኣሕሊፉሎም ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ስርዓት ብልጽግና ኩናት ኣውጅልና ኣሎ ክብል ገሊጾም ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ሶኒ 12 ጥር ምስ ቴሌቪዥን ኤርትራ ብዝገበሩ ቃለ መሕተት ምስ ፕሮጀክት ማጋስታ ኣሰር ፖሊስ ኣሜሪካ ጽምዶ ኤርትራን ኣሜሪካን ጉዳይ ሱዳን ኢትዮጵያ ተካይዱ ዘላ ተኸታኹት ትረኻታት ኣንጻር ኤርትራ ዝምድና ምስ ሃገራት ግብፅን ስዑዳን ኣልዒሉ ተዘራሪቦም ኣብዚ ቤታዊ ጉዳያት እውን ዝተወሰነ ጉዳያት ተንኪፉሎም ኣብቲ ቃለ መሕተት ነቲ ኣብ ናይ ዝሓለፈ ሓምለ ቃለ መሕተት ንዘለዓለ ጉዳይ ጽምዶ ምስ ዋሽንግተን በፂሕዎ ዘሎ ደረጃን ፖሊስ መንግስቲ ኣሜሪካ ብዝዋቀርን ኣፍሪካ ንመልኪቱ ንዝቐረበሉ ሕቶ እውን ዘለዎ ኩነታት መብረይቦም ኢሳያስ መልሱ እንኮ ቀጽራዊ ስርዓት ምስ ናጽነት ኤርትራ ተቐቢልና የድሕር ምባል እቲ ማእዝኑ ስሓተ ፖሊስታት ኣሜሪካ ዝኽተሉ ዕንወት ከይትጸባጽብና ነቲ ጽምዶ ኣብ ቀዳሞት ዓመታት ናጽነት ኢና ጀሚርና ነርና ብማል ድሕሪኡን ዝነበረ ምዕባለታት ተናኺፎም ነቲ ኣብ ዝሓለፈ ቃለ መጠይቕ ዝበሎ ብምድጋም ድማ ኣብ ቀዳማይ ዘመነ ስልጣን ትራምፕ ኣብ ዝነበረ 1 ዓመት ጀመረ ተወግሶ ብድሕሪኡ ዝተረፈ 3 ዓመትን ተወሰኺ 4 ዓመት ምሕዳር ባይደንን ዳርጋ 7 ዓመት ተኸሲሩ ኢሎም ትራምፕ ምስ መጸ ነቲ ዝነበረ ጽምዶ ከም ዝቐጸለ ዘመልከተ ፕሬዚደንት ኣብዚ 1 ዓመት ዝተዓዘብናዮ ዝብሎ ጉዳይ ኣማኸርቲና ዝብሉ ነቲ ጽምዶ ጅምር ካብ ዘብል ዕድል ክብዋ ይደልን ብማል ሎቢታት ኣሜሪካ እውን ከም ዓብይ ፀገም ዕንቅፋት ኣቕሚጦም ኣብ መግለፂኡ ፕሬዚደንት ኢሳያስ መደወኒ ወይ ድማ መሰይጠኒ ዓይነት መልእኽቲ እዩ ብኸመይ መንገዲ ከም ዝተጋራጮ መልእኽቲ ክመጽእ ይኽእል ኢሎም በቲ ሓደ ወገን ኮፍ ኢልና ክንዛረብ እንደሊ ብዛዕባ ወፍሪ ብዛዕባ ቁጠባ ምትሕጋዝ እንድሕር ተባሂሉ ኣብ ኤርትራ ይከኣልን እንድሕር ዝበሃል ኮይኑ ንምንታይ እዩ ዕላማ ፀቕጥቕ ትገብር ወፍሪ ብናትካ ኩነት ከተገድድ ምንቲ ዶስ ነቲ ጽምዶ ንገዛእ ርእሱ ክትብትኖ ምንቲ ዝግበር ዘሎ ኢሉ ሕቶ ኣቐሚጦም ኣነ ሕዚ እንታይ እየ ዝብሎ ድብያን ጩያን እዩ ከም ስልት እንተሪኢኻዮ ድብያን ጩያን ከትሪ ትኸትረ መንገዲ ነቲ ጉዳይ ከይኸደን ከሎ ድሕሪኡ ናትካ ዝመስለካ ርእስቲ ተምፀም እዚ ግን ንዓና ሓድሽ እውን ኣይኮነን ሓድሽ ኢልና ክንዛረበ ይንኽእልን ባህር ናይቲ ስርዓትን ኣሰራርሓን እዮም ትጉነፅ ተፈራርሕ ትድድ ተሰይጠን ድሕሪኡ ድማ ዘድለለኻዮ ትረክብ ዓይነት ከም ሓደ ናይ ፖሊሲ ጋድላይን ማለት እውን መርሓ ናይ ፖሊሲ ኢልና ክንዛረብ ንኽእል ግን ልምድን ባህልን ኢሎም እንተኾነ ግን ኣስመራ በቲ ገጢምዋ ዘሎ ብድሮታት ተስፋ ከይቆረፀት ምስ ምሕዳር ትራምፕ ዝግበር ጽምዶ ከተቐጽሎ ምዃና እውን እቲ ፕሬዚደንት ኣሚቱሎም ኣብቲ ጽምዶ ንኽልታዊ ጉዳያት ጥራሕ ዘይኮነ ብዛዕባ ኢትዮጵያን ሶማልያን ሱዳንን ዝብሉ ጉዳያት ናይቲ ዞባ ንኣሜሪካ ሓሳባትና ከነካፍለለና ኢሎም ኣብ ኩሎም ኣጋጣሚታት ብፍላይ ኣብ ዝሓለፈ ዓመት ኣብ ዝተለዓለ እዋን ቅድሚ ናትና ጉዳይ ክንሰርዕ ኣለና ናትና ጉዳይ ቅድም ከነማዕራር ኣለና ክልታዊ ዝቕድም ዝመጽእ ዝበሃል ክልታዊ ኣብ ሳልሳይ ራብዓይ ደረጃ ሰሪዕና ኢና ክንዛረበሉ ጸኒሕና ፖሊስ ኣሜሪካ ብቲ ዞባ ምፍላጥን ምርግጋዕን ቀዳምነት እቲ ዝመርሖ መንግስቲ ምዃኑን ፕሬዚደንት ኢሳያስ ደጊሙ ኣረጋጊጹሎም ኣብዘን ዝመጻ ዘለዋ 3 ዓመታት እውን እቲ ጽምዶ ክንቅጽሎ ኢና ንቕይሮ ንብድሎ ኣይክኸውንን እዩ እንታይ ፍረ ከምጽእ ይኽእል እንድሕር ተባሂሉ ግን ሓንቲ ኢድ ንሜና ኣይትጣቕዕን እያ ኢሎም ነታ ኣብ ዝዋን እዚ ኤርትራን ኢትዮጵያን ናብ ኩናት ከይኣትዋ ስጋት ፈጢሩ ዘሎ ንሕትዋንነት ኣፍ ደገ ባሕሪ ማእኸል ዝገበረ ብፍላይ ብወገን ኢትዮጵያ ዝስማዕ ዘሎ ንላዕላውነት ኤርትራ ዝፀባ ቀጻሊ ተኸታኹት ራኻታ ተመልኪቱ ንዝቐረበሉ ሕቶን ክምልስ ድማ ፕሬዚደንት ኢሳያስ ኣፍ ደገ ቀይሕ ባሕሪ ንምርኻብ ትገብሮ ዘላ ዲፕሎማስያዊ ፕሮፓጋንዳዊ ምንቅስቓስ ንመዳመቒ ዝቐርብ ክብል ኣናይስወሎም ኣዋጅ ኩናት ኣንጻር ህዝቢ ኢትዮጵያ እዩ ናይ ማያት ናይ ካልእ ዝበሃል መዳመቒ ዝቐርብ እዩ እዚ ኩናት እዚ ዘይተኣወጀሉ የለን ኩናት ናይ ማያት ኢልካ ምእዋጅ ንመን ንዓና ብቐጥታ ናይ ቀይሕ ባሕሪ ገለ ኣይኮነን ናይ ናይል ኩናት ኢኻ ትእውጅ ዘለኻ ንመን ኢኻ ትእውጀሉ ዘለኻ መን እዩ ዝምልከት እቲ ኣዋጅ ናይቲ ኩናት ኣብ ኢትዮጵያ ዘሎ መንግስቲ ብልጽግና መጀመርታ ኣብ ልዕሊ ህዝቢ ኢትዮጵያ እዩ ኩናት ኣውጁ ድሕሪ ውዕል ፕሪቶሪያ ንፋን ንምጥፋእ ኣብ ልዕሊ ክልል ኣምሓራ ኩናት ተኣውጁ ኣብ ልዕሊ ትግራይ ዓፋር ኦሮምያ ሶማል ድሕሪ ምባል እዚ ፆታ እዚ ናይ ብልጽግና ኣጀንዳ ኣይኮነን ናይ ካልኦት ኣጀንዳ እዚ እቶም ዝምውልዎ ዘለዉ እቶም ገንዘቦም ዝህቡ ዘለዉ ክብል ተንቺኖም ናብ ከም ዝኣምሰለ ቅልላው ዘምርሕ ሰብ ሰነፍ ነዳይ ፈራሕ ስሱዕ ጥራሕ ይክብሉ ኣይስሎም ተኾነ ግን ሰብኣል ቦነፈርቲ ድሮናትን ኣፅዋራትን ካብ ደገ ናብ ኢትዮጵያ ያቱ ከም ዘለውን ተዛሪብሎም መን እዩ ዘምፀን ዘሎ ተንድሮናት መን እዩ ነዚ ኩሉ ኣፅዋር ካብ ደገን እናሸመተ ዘምፅእ ዘሎ መን እዩ ነዚ ኩሉ ውዲታት እዚ ዝምውል ዘሎ ካበይ እዩ ዝመፅእ ዘሎ እቲ ገንዘብ ብምሉኡ ናብዚ ዝኸይድ ዘሎ መን እቲ ዝግዛእ ዘሎ ዕሱብ ስለምንታይ ዝግዛእ ዘሎ እንታይ ክበልዕ እዩ ዝኣቱ ዘሎ ድሕሪ ምባል እቲ ፕሬዚደንት ግዜ ካይተጥፍ ኢሉ ብምዝራብ
زينا ناتنا كمان كتقصي بلون كزاربلو دايبلو قدعي زبمال أنا أيس والله كوينات نتتاوجلنا قلنا مكل غال مسلنا من حتى اللي كونن بمال دما أيت إسياس أبناتاتهم نحاسوت ما أدك نعدم يولنان بناي سدسات تلك أفكافا وكوينات عين عدمنينا أبزيز تودى بروباغانداتات زوجواي يبل كانيلوم أبي أحمد مسترا وجل لأخ كم سدد تقليدهم أبي أحمد من قد أمباسادر رضوان حسين لم يأم معادشة ملقت بريزيدنت سوماليا حسن شيخ محمود سدير الله أمباسادر رضوان مسحلف سليا سوماليا وانت رخيبو زرزرت حزتو استخايد زيتب وقع كوانت زي تقلزت من قصاصكن بفلاي مسقود داي سومالي لاند تأثير تفتير زالا زي مردان مهدان داقماين مقررابن استقبر السطور دبلوماسيا وتعار مخاني من اللولا زعودة من قهلتين قراس زولا دبلوماسيا وطرين هاوزل على ترزبت حلو زولا وان استخايدهم ازي كم زل خوينو أبدوا مبرا سودان بستفت زمن ايدرون متقعتي 27 سوات هيوتهم كم زحلفه كابت بوتا زوتو صبصبات حبيرام از بحيلتات قلطف دغف استفت متقعتي نتاب سودان نوارح زغصله دماو كينات ناب زخف درجه سغاغير ويركاب اتي دبدا بفلا بلع زيغاتات زنጻጸረ بمخانو ብዙሓት ሰባት ጉዳት ክወጽሖም ከሎ ተኸባቢ እውን ብሰንክት መጥቃዕቲ ዓቢ ስምባደን ዕንወት ነጋጢሞሎም ታሞንጎ ሰራዊት ሱዳን ሓይልታት ቁልጥፍ ደገፍን ዝካየ ዘሎ ኩናት ዛጊድ ኣሽሓት ሰባትን ሞትን ሚሊዮናት ሰባት ድማ ንስደት ተቃሊዑ ይርከብ ዓለም ለኻዊ ትካለ ሰባ ምስላት ዛብ ልዕሊ ንጹሃን ዜጋታት ዝፍጸም ዘሎ መጥቃዕቲ ደውን ክብል በተደጋጋሚ ጽውዕ እኳ እንታሎ ትግጭት ግን ከመዓልትና መዓልትና ገደደ ይኸይደሎ ዝሓድሽ ናይ ድሮን መጥቃዕቲ ድማ ኩናት ናብ ሓድሽቲ ከባቢታት ዝፋሕፋሕ ምህላውን ሰላማ መንገዲ ድማ ሪሕቆ ከም ዘሎን ዘር መለከት እዮም بخال وجن منجست سوماليا مس حبرات إمارات عرب زنوررك كم زقارتن كلهم كلتاو سمعت كم زت تسنخلونا فليتهم بيت مخرم من السرات تاجر دحر زكاير زتا مس إمارات عرب زنور سمعت كم زقارته أو زوج مجلس فليتهم اليوم مس ودبات تان مكل خالن استعصر سمعت يركبوهم بس مسارات مس ودبات بربرة بوساسون كيس مايون استعصر سمعت كمون مس فيدرالون زبون تكلات سوماليا استجبر سمعت سريزو أو كلتشن 16 بمحضر سومالي لاند مس دي بي وورلد استجبر سمع ودب بربرة بزي فقاد منقص فيدرال استفرم اي بمال كابنا وحوانة حزاك تقاوم زاني حيام منقص سوماليا توسانا لعلاونة تهاجر قزات وحدنة قوام من محلاو استوسد مخان حبيرو بتوساخين السقوم تزوسد المخنيات مرتوعون ناس النتهاجر هاجر وحدنة بوليتكا ولعلاونة تهاجر زداخم تقبارات مسبت حي مخان قالت زلام منقص سوماليا كم زعين التقبارات هاجرا وحقن لعلاونة تستحس كمون حبرات هاجرات حبرات افريكا ودب اسلاما متحجازن ليق عربن ابزي متتاو استبتحس معات زتحس مخان قالتو توسانن نتو من حدنة ناصنة سوماليا زداخم تقبارات زقاوم زيغاتات سوماليا ون زملكت مخانو حبيرو لام منستر قدرات تصات هاجر بزعوات وسانن حبرات إمارات عرب حبرات أفريكان ودو إسلاماو متحجاز حبرات منقسطاتن كم زفلت قاليتهم كبراتنا كبران بيت سبا فوت ميديا نساتي زواردنا يوم حتى أنا وزيناتها تقريبا خنبيتنا سلتكات ولنا مسكن لايك شير سبسكرايب مقبار بيت السب أفوت ميديا أخونو سوسنا منا